جي ڏاڏا، تون کٽ تي هلي 20، هاڻي ئي ٿي ٺاهيان. نه نه، مان ويهان ڪونه ٿو، مان هتي بيٺو آهيان. ڏاڏا، چانهه ٿوري اٻري ته سهي ته مان ڪڍي کڻي ٿي اچان. مان ويهان نه ٿو پيو، تڪڙ ڪري چانهه ٺاهي پيار، ڪٿي ماڻي نه اچي وڃي پاڙان پچي. ڏاڏا، امان ڪجهه به نه چوندي. تون کٽ تي هلي 20 ته مان اجهو ٿي چانهه ٺاهي اچان. نه امان نه، جلدي ڪر مون کي ڏي، وري ايندي ماڻي ظالم. ها ها، هي ڪنهن جي لاء پئي چانهه ٺاهين؟ امان هو ڏاڏا جي لاء چانهه ڪئي آ. ڏاڏا جي لاء چانهه؟ ها، زهر جو پيالو نه پياريانس. اڃا به قرب اٿئي، چانهه پيئندو. وڃي وٺو ته گهٽائي. امان، پهريون ته تون وڏا ڏاڏا کي حلوا پئي کارائين بادامن جا، وڏي خدمت پئي ڪرين ۽ هاڻي ڏاڏا کي زهر پيارڻ لاء تيار ٿي وئي آن. بادامن جا حلوا به کاڌئي ۽ ديڳڙي جو ڏس به ڪونه ڏنئي. تون ڇا ٿي سمجهين ته هي موهه هاڻي اسان جي گهر ۾ ماني به کائيندو چانهه به پيئندو؟ هاڻي اسان جي گهر مان پاڻي پيئڻ جي به اجازت ڪانه ڏينداسينس. اهي دوڏا ڦاڙي ڇا ٿو ڏسين؟ مون کي ڪو وڻي ٿو ڇا؟ وڃي هوڏي ميريء جي ڪڇ ۾ 20. ڀائي وڃان ٿو وڃان، هونڇ نه وڃاء، پهڻن پٽي. الله ڏي آئي، هونڇ نه وڃاء پنهنجو. وڏي آئي آهي اهو ڏاڏو ٿي چانهه پيارڻ واري. امان، تون سٺو نه ٿي ڪرين ڏاڏا سان. چپ ڪر، سٺو نه ٿي ڪيان، پاڻ ڀلو ٿيو اٿئي اسان سان. امان ميرزادي، او امان ميرزادي، امان ميرزادي. ٻڌان پئي چاچا، ٻڌان پئي، ڇا ٿو چوڻ چاهين؟ امان، هڪڙو ڪپ چانهه جو ڏسائي. چاچا، چانهه جي ديڳڙي ڌوتل ڪانهي، باقي چوين ته چٽڻ جي لاء مان توکي ڏيان، نه گهر ۾ کير، نه کنڊ، نه ڪا پتي. ٻڌاء، چانهه ڇا مان توکي ٺاهي ڏيانو؟ ٺهيو امان، وڃان ٿو پيو مون بس ٿي. ڏاڏا، ڏاڏا، ڏاڏا تون ايڏي ڇو ٿو وڃين؟ هيڏي هل، اسان جي هلي گهر 20، اسان جي کٽ تي 20. پڻهين ويو آهي نه ڊيڍ جي پويان، خبر ناهي ته الائي ڪاٿي سرگم ڪندس. امان، ڏاڏا ڪوئي جن ٿوري آ جو بابا کي گم ڪري ڇڏيندو. رحيم جو سر به ته هن ڏاڏو ئي کنيو هو نه ته پڻهين کي وري ڪيئن ڇڏيندو ها؟ الله خير ڪندو امان، ائين ڇو ٿي چوين؟ الله رحم ڪندو، پريشان نه ٿي. اڙي جيڳڙو جيڳڙو ڪري توهان ته مون کي چريو ڪري ڇڏيو آهي. هاڻي رحيم کي پورو ڪرڻ کان پوء توکي پورو ڪندس ۽ انهي کان پوء مان ارباب کي ديڳڙي جو ڏس ڏيندس. ابا، او ابا اهو ظلم ڇو ٿو ڪرين؟ آخر مان به ته تنهنجو ئي پٽ آهيان. اڙي تو جهڙي نافرمان پٽ کان پوء مان نپوٽو چڱو آهيان. ها. ابا، ابا مان مران ٿو ابا. هي ڇا؟ مئا ڊيڊ، تون منهنجي مڙس جو سر کڻي هاڻي اڪيلو مرندو گهر ٿو اچين ها؟ مان توکي ڇڏيندس، ڇڏينديمانء مئا ڊيڊ، تون اڄ توکي نه ڇڏيندس، مان نه ڇڏيندس توکي، هاڻي ڀڄي ڪاڏي ٿو اچين؟ ملوڪا هي ڪري ڇا ٿي؟ ابي کي ماري ٿي ڇا؟ ملوڪا ٿي ڇا ويو ٿي؟ ها؟ چڱو ٿيو شيرل تون اچي وئين، نه ته هيء ته منهنجو سر پئي کڻي ڏائڻ. ڇو ڇا ٿيو آ؟ شيرل؟ ڪرين ڇا ٿي؟ تون زنده آهين؟ بس مون کي ڇا ٿيو آ؟ شيرل مان سمجهيو ته چاچي توکي نه ماري ڇڏيو آ. مان منٿون ميڙون ڪري بابا کي مس هتي وٺي آيو هوس ۽ هن سڄو ڪئي ڪمائي تي پاڻي ڦيري ڇڏيو. مون سمجهيو ته چاچا نه توکي ماري ڇڏيو آ. ڪجهه هوش ڪري ملوڪان، ڪجهه هوش ڪري. اڄ بابا اسان کي سون جي ديڳڙي جو ڏس ڏيڻ وارو آ. ڇا؟ اعتبار نٿو اچئي نه؟ ڀلي پڇ بابا کان پڇ. بابا تو اڄ اسان کي سوني ديڳڙي جي ڏس ڏيڻ جو واعدو ڪيو آ نه؟ سون جي ديڳڙي جو ڏس ڏيو منهنجو هاڻي آڱوٺو. اڙي پهريون زنجير وٺي اچ هن پنهنجي رن کي ٻڌ. هيء ڪٿي منهنجو سر نه کڻي ظالم. بابا. بابا ملوڪا تون هي ڪرين ڇا ٿي؟ بابا امان کي گهڻو ئي سمجهايو آ پر امان نه ٻڌندي آ نه سمجهندي آ امان کي نه سمجهاء. هاڻي وري منٿون ميڙون ايلاز ڪري جڏهن وٺي اچان گهر ۾ ابو سٿري وڃي.